ء مان گراں تہ ہمشیا گراں، نہ تہ دمیا نہ گراں۔ چپ آ خن گنوک، مردم اش کن دفع دار۔ اڙي مان کي ٻروچ ڪي ۾ گاريون ته نٿا ڏيو کري. او نه ٻچو توکي گاريون ڇا ڪا ڏينداسين. هن کي سمجهايان ٿو ته اهو گڏهه واري گئو تو لئو ابو. هي پيار ٿا ڪن کري ۽ ٻن پيار ڪرڻ وارن کي جدا ناهي ڪبو کري ماسي. اها ئي پيار شادي کان پوء ٿيندي آ. هي ڪهڙو پيار آ. اهو ماسترياڻين کي پنائيندو. ادو مٺل وارو پٽ داگدرياڻي پرڻجي آيو حيدرآباد مون. ڇوڪري ڪون ٺهيو نانء تي نچايو. ڪاغذ وڃي موڪليا طلاق جا. حيدرآباد رسي وڃي ويهي رهيو. هاڻي سڀ ته هڪ جهڙيون ناهن نه ڪري. ۽ اسان جو سادگي وارو ماحول آ. مان ڪراڙي زائف آ. ڇوڪر نونهن وڃي ماسترياڻي پڙهائڻ اهو سڄو غيرت آ. پڙهائڻ ڪهڙو خراب ڪم آ ڪري پر اها ٻار کي سڌاري نه ڪري. اها ئي تون نه سمجهندين. مان مري وڃان پوء ڀلي ماسترياڻي نه وٺي چوڙن مون وٺي. نافرمان اولاد. گهڻا ٻار آ ٿي ڪري. ٻه نياڻيون آ اهو هڪڙو پٽ جو اولاد آ. پرائي ڇوڪري ڀڄائي کڻي اچي ڪري پوء ڇا ڪندينء ڪري. پيء ڦٽ ماريس. ان جو سوٽ ڀڄائي ويو نه. پاڙي ۾ ٻروچ ويٺا هيا انهن جو ڇوڪري ڀڄائي آيو. نڪري ويو ان سان ڇوڪري. ٺهيل هيا پاڻ ۾. پوء ته پوليس اسان جو در کڙڪائي. دروازي تي آئي پوليس. مان ويٺو ٿانو ڌوئان پيو. مان چيو خبردار جو اڳتي وڌيو آن. چي مان کي هٿ به لاٿي ٿي ته مان جيڪو آ نه زال ڀڄائينديمانء. ابي جيڪڏهن زال نه ڀڄايو ته مان ٻروچ جي خون مان پيدا ناهيان. پوء پوئتي موٽيو ڪري. مجال اهي جو نه موٽي ها، اهو ان کي به خبر اهي، اسان جو زبان پٿر تي لڪير آ، ڪيئن نه پيو موٽي. ماسي امان تان ڏي آئي آ؟ نه ابا، ماڻي گهڻي جي ڪڍ وئي آ، ٿورو مليو تس. مطلب؟ اچي ته پڇجانئس، چو ڪاڏي وئينء؟ توکي خبر ناهي؟ مان ڪو ماڻي جي سياٽي ڪندي آهيان ڇا؟ رول يا بيغيرت وئي هوندي رلڻ. بابو تپيو پيو اٿس، سڏيس ٿو. اها وئي هوندئي ملوڪان جي گهر، جا وري شهر ۾ وڃي ڳولهينس. شهر ڇو ويندي؟ وڏا کانچا آهن ماڻي جا، ڪڏهن کي ائين ڏٺو ٿي؟ ڪاٿئون وڃي اٽي جي چپٽي وٺي ايندي، ڪاٿئون بصر کنيو، ڪاٿئون ڀاڄي کنئي، ڪي ڪو ٻوڙ ذري وٺي آئي. وڏي راڪاس رن آهي، رول ڪڏهن ائين آ؟ تون سهيلي آهينس. سهيلي آهيان سهيلو ته مان کي پرڪارن جي خبر آهي، نه ته ٻين کان ته هي چڱي جوئي آهي نه. ضرور ڪو وڏو پاپ ڪيو هوندئي جو تو جهڙي سهيلي ملي تس. شو بي نسل آ، مان پيء ماريو ته مائين ڇا؟ ماسي ننڍا وڏن کان سکندا آهن، پر تون ته امان جي گلا ٿي ڪرين ۽ مان کي بد فضيلائت پائت ٿي سيکارين. ها، هونء ته وڏو تون شريف آن، پر مان ٿي هن کي بد فضيلت پئي سيکاريان. اٿ. اٿ گهرن جا نسل سڃاڻيائين مان پيء کي به ته ڏاڏي کي به. پڻهين اهو آ هن عمر تائين ڪونه سڌريو آ. هي وري سائين چڱو آ اسان جي لاء. شو مانجو پيء توهان جون ڪهڙيون مايون ڀڄائي ويو آ. اهو ڳالهائڻ سکيو آ، ڳالهائڻ سکيو آ بي بڻيادا. اي مانکي ماري ٿي ڪني ماسي ڪني ماسي آ تون ڪني آ. مائي تنهنجو ديماغ خراب آ ڪنه ڪل ٿڙي ٿي. ڳالهائڻ ٻڌ نه پنهنجي جو ته ڳالهائي ڇا ٿو. هو ته هي ٻار هڪڙو هن کي ڳالهائڻ جي خبر نه پئي هوندي. تون ته وڏي آ نه تون ته هوش ڪر نه. اولو سولو ڌڪ لڳي وڃي ٻارڙي کي معصومڙي کي پو مان توکي ڇا ڪندس. انڌي ناهيان جو اولو سولو ڌڪ ٿي هڻانس مان کي خبر پوي ٿي. نه چئي نه چئي ته ڇوري جو خانو خراب ڪيو ٿي نه. متيري جو ته ڳالهائڻ ٻڌيس. مان به نصيحت ٿي ڪيانس، ٻيو ڇا ٿي ڪيانس. واهه جي نصيحت ڪئيس ٿي. چونپل ٺڪاء ڪري ڪڍايوس ٿي ڪري نصيحت ڪئيس ٿي. جو اسان جون وڏڙيون اسان کي ڪٽينديون نه هيون. ماسي ڪزو لڪڻو کڻي جو ڪڍ پوندي هئي. جاٿي ايندو هوس اتي هڻندي هئي. نه ڏسندي هئي ڪو جسم جو حصو. هي نشان هوندا ها سڄي جسم تي. انهي سان ته اٿي ڪنهن جهيڙو ڪونه ڪيو. اڳي وارو دؤر ٿو هلي نه. مان ئي ڪري ڪري چنبو هڻندي آهيان تڏهن جو پيء مان سان ٺهندو ئي ناهي. ڪاوڙندو آ. هٿ سان ته کاڏو خراب ڪيو اٿون نه. سنڌي ۾ چوندا آهن ٻار مڇ جو وار، جاڏي ڦيرائي اوڏي ڦري. اڳي پيء گهر ۾ ايندو هو نه ته ٻار مٽ مٽ رهندا ها ۽ هاڻي ڀلي ڏاڏو اچي، جونء ئي نٿي چرين. صحيح آهي نه، پيء ڪهڙو وحشي درندو آهي جو ماڻهو ڊڄي. پيء ته ڇپر ڇانو اهي، جي ويجهو هجي ته ماڻهو ٿڌڪار محسوس ڪري. پوء توهان به ٻار پليا. تون پنهنجن سان کڻي وڙهه، پر مان واري کي لوڙ ڪري نه هڻ، مهرباني ٿيندي تنهنجي. ڳالهائڻ سيکاريس، مان کي به ڪو شوق ڪونهي، حياء ته ڪونه شيء، پنهنجي پٽ کان وڏي جڏي سهيلي سان جهيڙو ٻڌوئي. ٻچا هرڪن کي مٺائين ڀيڻ، مان اهو درو ٽپيس ته ڏٺم ته ٺڪاء امان واري ڇوڪري کي تون چونپل هنيو آن، جي لڳيس اولو سولو لوندڙي وارو ڌڪ ته ماء بچندس مرندس. هاڻي صفايون نه ڏي، هل مهل سان ته هوا لڳئي. جان ڇڏائي آيو ته مائي تنهنجي. هاڻي خوش ٿي. ڇا منهن ڪارو ڪئي ٿي وري. ٻني تو زهر پيايو ته مائي. ڇٽي تنهنجي جند به. نه هوندومانء نه ضد ئي ڪندومانء. او ابا مانجا آنڊرا ساڙي ڇڏي مان ڪا ڇا بچائي هئي. آئي مان کي ٿڃ بخشجانء. او جبار فيض ڪاڏي مري ويو آئي گوبيا جبار فيض. آئي توکان گهڻو ته نه گهريم. هڪڙي نازي گهريم اها به تون انڪار ڪيو. ابو مانجا آنڊرا ساڙي ڇڏيا تو او مانجا آنڊرا ساڙي ڇڏيا وڃي پرڻج يا ٻاهسرياڻي کي وڃي شادي ڪر اهو ڪاڏي ويو جبار فيض جبار فيض. او جبار فيض. نازي او نازي ڪاٿي آن ڪري. خير ته آهي مائي ڇا شو ٿي. هن مهل مان سان ڪوئي نه ڳالهائي ڪري نازي کي سڏ ڪيو ڪري. ڳالهه ڇا آهي ڀرڳل اسان کي پريشان ڇا ڪان ٿي ڪرين. نازي کي سڏ ڇا ڪان ٿي ڪري ڪري مان وٽ ٽيم ناهي ڪري مان هت ٿي ٻڌايان ڪري نازي کي سڏ ڪر ڪري. مان وڃانس ٿي هڪڙو منٽ. نازي او نازي ڀرڳل آئي ٿي. نازي جبار زهر کائي ڇڏيو آ ڪري جلدي اچ ڪري. ها پرين پيار پنهنجو لڪائي نه سگهندين، لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. پرين پيار پنهنجو لڪائي نه سگهندين. لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. تون رسمن رواجن جو پابند ٿيندين. تون رسمن رواجن جو پابند ٿيندين. ملين به ڪٿي هتي هتي ملين به ڪٿي مسڪرائي نه سگهندين لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين. لڙي لڙڪ پوندئي لنوائي نه سگهندين.